بیائے زرے او بچیگاں، بیائے زرے بچیگاں۔ بلوچی گدار نازک، پنچمی در، نوشتہ کار سید ہاشمی، شنگکار سید ہاشمی اکیڈمی گوادر۔ ماہل ءَ پیرل ہمراہ ات و مات ءِ کرا اوشتاتگ ات۔ ہدک مات ءِ کشگ ءَ ات۔ روچ نی لیٹتگ ات، بلے مرچی نازک سبارگی نہ ات۔ شد آئی ءِ ہبیل ءَ نہ بستگ ات و چہ ایشی ءَ ہم بے ترانگ ات کہ چک ءَ ہم سوائی تانیں دار پہ دنتاناں نہ جتگ۔ آئی ءَ اے سما نہ ات کہ ماہل ءَ پیرل ہمراہ انت و کدی تانی اتکگ و آئی ءِ کرا اوشتاتگ۔ ماہل ءَ مات ءِ بے سمائی دیست و گوشتی، اماں! بلے گوشئے زاناں ماہل ءِ اے توار ماں گوات و گورم و مردمانی تواراں گار بوت۔ ماتی! ماہل ءَ پدا گوشت و مات ءِ آستونکی کمے ژپ ات۔ نازک ءَ چک جت تانکہ ماہل انت کہ گوں پیرل ءَ اوشتاتگ، گوں پردردیں توارے و نزوریں گالوارے ءَ گوشتی، منی مات ماہل! و ماہلی وتی بگل ءَ گپت۔ ماہل ءَ سر لک کت و ماتی چارت، دانکہ آئی ءِ چم گوشئے زاناں مزنیں ترس و بیمے ءِ آدینک اتنت۔ یک برے ماہل ہجکہ بوت، بلے پدا گوشتی، اماں، پیرل شدیک انت، منا پیسہ گون نہ بیتگ، سبارگ نہ کتگ۔ او کہ منی سر بات۔ اماں ماہل، مرچی من نزاناں منا چون انت۔ ہدک ءَ ہم ہچ نہ وارتگ۔ بیا منی مات ءِ بدل، بیا پیرل منی پت۔ ماہل، پیرل ءِ دست ءَ بگر، بیا چاریں باریں گنجک ءِ بٹ ہلتگ انت کہ اناں۔ زلی ءِ بٹ من ءَ تشے دوست نہ بنت۔ کمبہت پہ ماتکینک و کرگی تاک بٹاں گرادیت کہ دیتکا ءِ تام ءَ کننت۔ بلے گریب اش ورنت کہ دپارے گیشتر دنت۔ نازک دنیگا ہمے گپ ءَ ات کہ گنجک ءَ وتی انسگ بٹ ءِ منجل ءَ چہ کرینت و آئی ءِ کرا جت ئے و گوں ایشی ءَ یک توارے ہم۔ بیا ات کہ زرد زرد چو زاپران ءَ انت کہ کمو پش کپتگ۔ چاریں مات و چک شت و گنجک ءِ دیم ءَ نشتنت۔ گنجک ءَ منجل ءِ دپیگ یک برے لیٹینت و پدا منجل ءِ دپ ءَ دات و انسگی سربرا ایر کت و دیمی گوں نازک ءَ ترینت و گوشتی، ادا نازک، ہدا مزن انت، دل ءَ مزن کن۔ دنیگا انگت بازیں یدار و راچنے پیداک انت، اے نیکیں پالے نہ انت کہ تو زرتگ۔ منی گوہار، تو اے چک و دلاپ کتگ انت، اشانی لنٹاں ہشکی ءَ سر کتگ، اے بزگ انت۔ یک اناگہ ءَ نازک گڑت و ارسہیں چکی گلائیش کتنت و وتی بگل ءَ گپتنت و گوشتی، ادا منی ہوش گار انت۔ من نزاناں منا چون انت۔ من چوش چہ سما ءَ شتگاں کہ اے چنکیاں سبارگ ہم نہ داتگ۔ ادا اشتان ءِ بٹ بدے کہ اشاں واریناں۔ ادا نازک، و ہمے اشتان ءِ پش کپتگ و بس، کمے ککروک انت، بلے منجل ءَ نہ سوتکگ۔ برتکگ و وشتام انت کہ پہ زوریں گورے ءِ سرگ و اڈ بیتگ انت۔ نازک ءَ گوشئے زاناں گنجک ءِ گپ اش نہ کت انت کہ آئی ءَ چے گوشت۔ گنجک ءَ بٹ کشت و کاشیگے ءَ کت و آیانی دیم ءَ ایر کت انت۔ انسگی پدا منجل ءَ برت و منجل ءِ دیمی برابر ککرت کہ دپارے بٹ در اتک۔ گنجک ءَ ہمے دپار وت دپ ءَ چنڈت و ہدا ءِ شگری گپت۔ بیا ات کہ گرمیں ملائی۔ میاہ ءَ گوں وتی تلگین و جنینویں آواز ءَ کوکارے جت۔ چہ آئی ءِ پشت ءَ یک بچکے آئی ءِ گیگاں گپت انت۔ گرمیں ملائی ئے، گرمیں ملائی ئے، گرمیں ملائی ئے۔ گنجک ءَ وتی چک ترینت پہ میاہ ءَ گوشتی، میاہ، باریں تو بچک ءِ سرا زار گپتگ ئے، تو زانئے کہ تو ایشی ءَ دانکہ پنگانی ملائی نہ دیئے، اے ترا نیلیت۔ آ کو روت کہ ہر روچ آئی ءِ پت ہمدا تئی گورا سئے سئے چار پنگان ملائی انچا وارت روت۔ نی آ ہوش ءَ زاناں۔ گڑا تو آہستہ آہستہ پہ سک سکی پہ گنجک ءَ گوشتے، ادا تو ہمارا رزوا کت، اے بچکانی دپا مارا مدئے کہ مارا میتگاں ترگا ہم نیلنت۔ انگت بزن چادر ات برند۔ میا ادا چشیں گپا مجن کہ ترا دگرے میاری کنت۔ من وتئی دیرگیں ہمساہگاں کہ مارا مرچی 5 سال انت کہ ہمے ریک ءِ ٹکا نندیں و وتی چیزاں بہا کنیں۔ زاناں من نہ گنداں کہ تو ہر روچ اے بچکا ہم ملائی دئے؟ بلے میا پہ ہدا بچار کہ اشیا نہ پونائے۔ آئی دو میا پہ کندگ و کلاگ گوشت، اچہ گڑا مارا پرچا چوشش پٹینتگ؟ ہمینچکا یک مردے گوں تریں چرنی ءَ اتک و پادانی سرا میا ءِ دیما نشت و گوشتی، میا، 4 آنہ ءِ ملائی بدے کہ گرم ءَ گرمش بوراں کہ گوات ہورا مارا چو ترونگلا کتگ۔ میا روک روکا آ ورنا ءَ چارگا ات کہ یک اناگہ آئی ءَ پدا گوشت، تو چے چارئے میا؟ زیت کن منا ملائی بدے کہ منا گوارا کشت، رواں وتی چرنیاں کشاں۔ شما زام جتگ گوں وتی ورنائی ءَ کہ انچیں گوہرے ہم سگت نہ کنئے۔ میا پہ تژن گوشت، ورنائی واجہ تئیگ انت کہ ہر رنگیں توپاناں پہ بچکند وش اتک کنئے، بلے بچار میا، روچے نگبخت و روچے شوم۔ او منی چک، تو ایشی ءَ انچوش سرپد بکن کہ میا گوں وتی ورنائی ءَ سک گمراہ و تمرد انت۔ شلی ءَ درائینت، بلو، اے منی دست ءَ سرپد کنگ نہ بیت۔ انگت ہرچ ہیلتے بکن، دادو و آئی ءِ برات۔ ورناہ ءَ پہ بچکندگ گوشت، شریں، شریں، نی بزیر وتی ملائیاں بور، دگہ گیشیں گپ مجن۔ راستی شلی، تو ہم گوں ایشی ءَ ہمگٹ ئے۔ میا ءَ وتا چنڈینت و گوشت۔ ورنائیں میدا ہم وتا چنڈینت و میا ءِ گیگان گپتنت و گوشت، میا، راستی شمارا لج ہم نہ کنت کہ چو جنین ءَ وتا بے تام کتگ؟ تہنا مارا لج نہ کنت، اے لج زاناں ایوکا مئے شتگ کہ تو مارا شگان جنئے؟ ابا، مروچاں زنڈینانی چک مارا وت وار نہ دینت۔ ہر بیٹکے و اوتاگے ءِ سرا کہ جنئے چو کہ منڈا لاشتنت و کپتگنت۔ اپو ہمے پچکی پدا مزن کہ بنت، پہ گریبانی آوار جنگا شپ دست انت۔ کمیں لجش ہم نہ کنت و وتی ترانگا نہ کپنت۔ ما و گریب بیتگیں کہ پرے حالا رستگیں۔ بلے زنڈینانی چک چہ نیسا جتگ انت۔ شلی ءَ چاہت کہ اے شومی میا ءِ دپ اے مرد ءَ پچ کنائینت و باریں اے رپل جت دگہ کئیا رزوا بکنت، پمیشکا پہ زارے گوشت، میا ترا شر جنبیل ءَ جتگ و کمیٹی ءَ پروشتگ، بس کن و جندم بئے۔ پرچا ادا؟ زاناں ترا وتی زنڈینانی بچ شات نہ باں، بلے آیاں کہ پہ وتا شات بیت۔ ہمینچکا ورنائیں میدا وتی ملائی وارتنت و پاد اتک و شت، بلے میا ءَ انگت وتی دپ نہ داشت۔ شلی ءَ وس کت، بلے میا ات کہ جوش آتکگ ات کہ بس کنگی نہ زانت۔ دو ورنائیں بچک گوں وتی پلگاریں گداں کندان ءَ اشانی دیما گوستنت۔ میا ءَ شلی ءِ دلگوش گوں ہمایاں ترینت و گوشت، ادا شلی، اے دوئیں ورنایاں گندئے کہ روگا انت نا؟ اشاں پجا کارئے؟ نا، یکے ہمے تئی واجہ لہداد ءِ بچ انت و دومی ہمے واجہ ءِ گوارزتک انت۔ اے چہ مارا ہم رزواتر انت، بلے کس اش ہم دیما گوشت نہ کنت، ما گریباں، ہرکس گوشیت۔ میا، تو چطوریں گپ جنئے؟ تو چہ کجا زانئے؟ شلی ءَ پہ حیرانی گوشت۔ شلی، من بباں و اشانی حالا سہیگ مباں؟ منی دپا مسرین و بل ککڑا کہ درنگائیں۔ اگاں نہ من ترا چدو مستریں عالم دیاں کہ واجہ لہداد ءِ تریزتک کہ ہمے ٹلیں گوارزتک ءِ پتیں، کسانی ءَ چم ءَ گندتر و رزواتر بیتگ کہ انی مزنیں واجہ و سیٹھ و شاہوکار انت۔ شلی ءَ نی چارت کہ میا نی دپا داشت نہ کنت، گوں وتی نواسگ ءَ گوشتی، منی پت ہمدا بنند کہ من رواں بکار ءَ سرگ و اڈے چہ جمادار ءِ گورا پچ گران و کایاں کہ محلہ ببر و ماتا اش بدئے۔ چہ شلی ءِ روگ ءَ رند میا ہم بس کت و پدا یک شریں دمانے شلی ءِ نماسگی روک روک ءَ چارت و پدا پنگانے ملائی آئی ءَ داتی و یک برے پدا گوں وتی تلگیں گالوار ءَ توارے جت۔ بیائے گرمیں ملائی، بیائے گرمیں ملائی۔ History maker Balochi.